بغتة وهم لا يشعرون. قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين. قال النبي صلى الله عليه وسلم: لأعطين الراية غدا رجلا يفتح على يديه يحب الله ورسوله ويحبه الله ورسوله. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مارا و شمارا جمعہ ءِ بابرکتیں روچا وتی مسجد ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد ءَ مارا نیکیں کارانی جہد و سعی و توفیق نصیب بفرمائینت۔ عزیزان گرامی، چونکہ ربیع الاول ءِ ماہ چلگا انت، تو دل گوشیت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ صورت و سیرت و واجہ ءِ موضوع ءَ چہ مردم در میت۔ تو بہرحال اے جمعہ معجزات الرسول ءِ نام ءَ من شمئے خدمت ءَ انشاءاللہ اے موضوع ءَ ایر کنگ لوٹگا اوں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دست مبارک ءَ ہما اشیاء و ہما کار و ہما چیز کہ صادر بوتگ انت، معجزہ ہما چیزا را گوشاں کہ نبی ءِ دستا چہ صادر بہ بیت، ہما کار کہ آئی ءَ را عام مردم کت مکاں یا عام مردم ءِ وسا چہ ڈن بہ بیت، محیر العقل بہ بی، انسان حیران بہ بیت کہ چون بوت، تو آرا گوشاں معجزہ۔ کرامت ہمے چیزا را گوشاں کہ اللہ ءِ ولی، صحابی، دگہ اللہ ءِ ولی ءِ دستا چہ ہما چیز صادر بہ بیت۔ لیکن یاد بدار کہ معجزہ نبی وت فرمائشی کت نہ کن کہ منی دل لوٹی من نوں بکن، اللہ ءِ نیمگا چہ بیت۔ اللہ کجام ٹیم ءَ، کجام وقت ءَ، کدی بلوٹی ہما معجزہ ظاہر بیت۔ معجزہ نبی ءِ حقانیت، نبی ءِ نبوت ءِ سچائیت ءِ سرا دال بیت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ کئیوں معجزات آں، اشی واسطہ یک جمعہ کافی بوت نہ کنت۔ لیکن انشاءاللہ ما کوشش کنیں کہ اللہ ءِ رسول ءِ معجزات آں مخلوق سرپد بہ باں، اشی ءَ چہ محبت بھی گیش بیت، اشی ءِ توکا ایمان ہم بڑیت۔ ضرور حکمت ءَ چہ خالی نہیں کہ اللہ تعالی نبی ءِ دست ءَ اے چیز کنائینتگ انت۔ ضرور اشی ءِ توکا حکمت است۔ اے اللہ ءِ نیمگا چہ نشانی بنت۔ اللہ ہما نشانی ءَ نبوت ءِ سچائی و حقانیت ءَ نبی ءِ سرا ظاہر کنت۔ اور سورہ یوسف ءِ توکا ہمے مضمون اللہ پاک ءَ فرمائے، چچو نشانی مخلوق گندنت، مخلوقاتانی دیما چچو نشانی ظاہر بنت، بلے انگا ایمان نیارنت۔ چہ قرآن اے ٹیما نازل بوگا، اے مشرکین مکہ بازیں دیستگت معجزات، لیکن اشی ءَ چہ باوجود وقتی کہ آ ایمان نیاورت تو اللہ پاک ءَ فرمائنت کہ مخلوق ہم بچار کہ چونے چونے منی نشانیانی، کجام کجام نشانی اشانی دیما ظاہر باں، بلے پدا بھی اشانی ہما بندیں عقل، ہما تعصب والا ذہن، ہما نہ منگ و ضد و ضداتی اشانی ختم نہ بیت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، وَكَأَيِّن مِّنْ آيَةٍ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَمُرُّونَ عَلَيْهَا وَهُمْ عَنْهَا مُعْرِضُونَ۔ چچو نشانی اللہ پاک فرمائنگا انت، آسمان و زمینانی توکا چچو چچو نشانی و آیت کہ اشانی دیما ظاہر بوگایاں، نشانی ظاہر بوگایاں۔ ہر ٹیم ہمے نشانیانی توکا اے زندگ انت۔ ہر ٹیم ہمے چیزانی توکا اے دنیا توکا زندگی گوازینگایاں، روزمرہ ہمے چیزانی گوما اے دوچار کپنت۔ لیکن پدا بھی اعراض کننت، دیما چکریناں روگردانی کننت۔ چاہے آ معجزات کوہانی شکلا، یعنی اللہ نشانی چاہے کوہانی شکلا ببنت، دریانی شکلا ببنت، کشت و کشارانی شکلا ببنت، ہور و جمرانی شکلا ببنت، سردی و گرمی و موسمانی شکلا ببنت، یا نبیانی دستا معجزانی شکلا ببنت۔ اللہ پاک فرمائی، ہر وقت نشانیانی توکایاں، بلے اشیا چی باوجود اے دیم چکریننت۔ وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون۔ اشیا چی باوجود، اشیا چی باوجود اے شرکا چی ڈن در نیاینت۔ ایمان نیاراں اکثر مردم اللہ سرا، مگر کہ شرک توکا وتارا مبتلا اش کتا۔ اے ہما دور گپے کہ مکی دور زندگی انت۔ اللہ پاک مکہ مردمانا گوشگائیں، بچار چچو نشانیاں من اللہ شمے دیما روزمرہ کاینت، اور منی نبی شمارا گوشگائیں کہ درو اللہ نشانی انت۔ اللہ نشانی قرآن توکا درو بیان بوتگنت۔ او شمے دیما روزمرہ آ نشانی کانتیں، پدا بھی شما شرکا یلہ ندیت، پدا بھی شما وتی اڈ درمیا یلہ ندیت، پدا بھی شمے توکا اکثر مردم شرک توکا مبتلا انت۔ نو شما چی لوٹت؟ شما چی انتظار ات؟ أفأمنوا أن تأتيهم غاشية من عذاب الله أو تأتيهم الساعة بغتة وهم لا يشعرون۔ شما ہما ٹیما زاناں ایمان کاریت کہ شمے سرا عذاب بیاینت، شمے سرا قیامت اچانک بیت، شمے سرا اللہ عذاب بیانت و شمارا تہس نہس بکننت۔ ہما ٹیمبا کہ شما بالکل بے شعور حالت تا ببیت تو اللہ عذاب شمارا گرفتار بکن، شمارا سمائی تک مبیت۔ لوگا وابے، اللہ مکنا زمین چنڈ بو، زلزلہ بوئی، پوریں تئی بنائینتگیں چت تئی سرا ملبہ چیرا بوتے، پوریں ملبہ تئی سرا اتک و کپت۔ نو تاکہ ملبہ کشگ بہ بی، باریں تئی چی حالت انت؟ یا کہ سیلاب بیت، طوفان بیت، گوات بیایاں، دگہ اللہ مختلفیں عذاب ہستنت۔ وما يعلم جنود ربك إلا هو۔ اللہ پاک فرمانی، منی لشکرا منا چی سوا کس نزان کہ منا چونیں چونیں لشکر است۔ آب و باد و خاک و آتش بندند، با من و تو مرده با حق زنده‌اند۔ گوات بھی منی حکم تابع، آس بھی منی حکم تابع، آپ بھی منی حکم تابع، ہرچی کائنات توکا ہستیں درو منی حکم تابعاں۔ اگر ما آسارا حکم بدئیں، ترا تہس نہس کنت۔ مردے لوگ بن بوتا، چونیا گوشی بجلی سرکٹ بوتا، بجلیا یعنی کہ اشیا شارٹ سرکٹ، بجلیا سوت، لیکن آ چو نزان کہ برزا حکم اللہ چلیت۔ لوگ توکا کجام وڑیا آس لگت، سلنڈر ترکت آس لگت، گیس وجہ چی آس لگت۔ صحت مند انسانی بن گت و ختم بوت و نو آ دنیا چی یل بوت۔ تو اللہ عذاب ہچ زانگ نہ بنت۔ بلائیں بلائیں مارکیٹ، بلائیں بلائیں یعنی کہ محلان آس لگتا، بلائیں بلائیں بازار ستکا ختم بوتگنت۔ نہ زلزلہ تو بیال کت کنے، نہ سیلاب چہ تو فراموش بوت کنے، نہ بلائیں ترندیں گواتاں تو بیال کت کنے کہ ایشاں نہ دیوار اشتگ و نہ لوگ اشتگ۔ لیکن انسان اچے ظالمی چیزی فوراً بیال بیت۔ نزان کہ اے وڑی چیزی بوتا، منی سرا چوشیں چیزی گوستا، بلکیں اے عذاباں چی باز مردم گنتر بر بیت، گنتر یعنی کہ راہ چی رد بیت۔ تو اللہ پاک فرمانی، شما زانہ چی انتظار آیت؟ نو شما ہمیں انتظار آئے کہ شما سرا عذاب بیایت؟ تو عزیزان گرامی، نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا اللہ پاک مختلفیں معجزات، تاکہ ہمیں معجزات مخلوقات بگندنت، تاکہ معجزاتاں چی متاثر ببنت، تاکہ بزاناں ادا حق و سچیں نبی برحقینی است، اور تاکہ ایشی چی آنی دل توکا اسلام و نبی محبت بیت۔ بخاری حدیث انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم لشکرا چی جنگیا چی پیداک انت۔ واجہ زی درو یعنی کہ ہمیں بازی سفرا چی دم برتگ ات و یکدم تابان اتنت۔ تو ہمیدا پڑاؤ کت، واب کپتاں، یہاں تک کہ فجر نماز شت و روچ در اتک۔ واجہ پدا لشکرا را حکم دا، چدن چی دران نے، درون نے دیما۔ اے شیطان وادی انت، شیطان کور انت، چدن دران نت۔ شتن دگہ جاگہے، اودا واجہ فجر نماز وانیت مردمان۔ یک صحابی کونا اوشتات و نماز نہ کت۔ واجہ سلام چکرینت، جستی کت، تو نماز نہ کت؟ گوشی، واجہ، ما یک بدخوابی دیست، یعنی کہ ما احتلام بوتوں، ما پاک نیتوں، آپ ادا نیست، پمی واسطہ ما غسل نیست، منا، ما پاک نیتوں، ما نماز نہ کت۔ واجہ فرمائے، تو گوں آکے گوں تیمم کتیں، نوکی صحابی مسئلہ معلوم نیت۔ تو آکے گوں تیمم کتیں تو پاک اتے۔ تو ادا چی معلوم بو، ہر انسانی مسئلہ بزانت، اگر آپ نہ بو، غسل نیتا تو صرف دستاں بجن زمینا و پدا ای دستاں دیما لگاش، پدا دستاں بجن زمینا، وتی دستاں لگاش، تو غسل جنابتا چی پاک ہے۔ اگر ترا وضو نی بی، وضو نیت سرا تو ہمیں پیم کنگی تو پاک ہے، اگر آپ نی، بشرطے کہ ترا یقینی یک میلیہ تک آپ نیست۔ لیکن پدا آپ کہ دیست گڑا پدا یہ غسل دوبارہ کنگی۔ آپ کہ دیست گڑا وضو پرشی، غسل پرشی۔ چیا کہ اے یک قائم مقامی، حقیقت و ہما آپ انت۔ اے صرف رخصتی، حقیقت ہما آپ انت، لہذا آپ گندگا وضو غسل ختم بیت۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم کو لشکر آپ نی پہ ورگے واسطہ۔ واجہ حضرت علی و عمران بن حسین آرا حکم دا کہ بروئے آپ بچارت۔ اے دوئیں صحابی آپ چارگے واسطہ شتنت۔ دور تک شتن، یک جنین آدمی گنداں اشتریا سوار انت اور ایشیا مشک ای کپ و آ کپ کتگ و آپا پر کتا، وت بچا نشتا۔ ایش ہمیں جنین آرا جست کو، جنین آدم آرا کہ آپ کجائیں، مارا آپ ضرورت انت۔ اے جنین آدم ءَ جواب دا، زی ہمے ٹیم ءَ ما آپ ءِ سرا لڈتگ و درتکگ، یعنی انچو دور ایں۔ زی ئیں روچ دوشی شپ ما یکوئی سفر آں و آپ سک دور انت۔ تو اے دوئین حضرت علی جنین آدم ءَ را یعنی گوشت، میں ہمراہ بو، بیا ما ترا براں واجہ کرا۔ اے پریشان بو، منا شما چیا برت؟ کجام واجہ؟ گوشتے، مئے واجہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم۔ جنین ءَ گو، ہمے کہ صحابی، صحابی مطلب ہمیش کہ آ دینا چی برگشت بوتا، نوکیں دینی آورتگی۔ حضرت علی چار ایشانی ذہن ءَ ہمے گپ گوشی، ہمیش، ہمیش کہ صحابی ہیں۔ تو بہرحال کہ جنین آدم آر گت تو واجہ کرا بو سر کت۔ اور اشتر جوکارینگ بوت و جنین آدم ایر کنگ بوت و واجہ حکم دات کہ درپن بیارت۔ نوں اے جنین آدم ہچ گوشت نہ کن، ترسا چی بلائیں لشکر دیما چی گوشت کن۔ مشکانی دپ پچ کنگ بوتنت و اشی آپ درو واجہ وتی برتنانی توکا مان کتنت۔ وقتی کہ برتنانی توکا مان کتنت، اشی مشک دو دپ اتنت، یعنی کہ دوئیں دپانا خالی کت۔ یعنی پچ کتاں دوئیں دپانا۔ اور واجہ فرمائیں، ہر کسا را آپ ضرورت ہیں، بیائے آپ ببرت۔ ہما صحابی را گوشت کہ تو جان شود، ہمائی کہ صحبہ نماز تیمم کنگ واجہ فرمات۔ تو اے جنین آدما وقتی کہ اشی آپ واجہ مطلب اشیں کہ اے پیما صحابان حکم دات، واجہ فرمائیت، او جنین آدم، ہچ پریشان مبو، تئی آپ ءِ توکا یک قطرہ بھی کم نہ بیت، تئی آپا چی یک قطرہ کم نہ بیت۔ جنین آدم چارگائیں، آپ زورگ و برگ بوگائیں، اشترانا وارینگ بوگائیں، درو استعمال کنگایاں، ہر کا وتی وڑا یکے جان شودگائیں، یکے دیم شودگائیں، بلے آپ ءِ توکا مجال کہ کم و کمی بیت۔ آپ ہما وڑا شمنی برابر ات۔ بخاری شریف ءِ توکا اے واقعہ موجود۔ گڑا اے جنین آدمارا پدا اجازت دیگ بو، شو لوگا، اشرا لوگے مردماں جست کو تو سک دیر کتا ہوا۔ تو بایدیں کہ بیتکینے، گوشی بیا اے وڑ، اے وڑے واقعہ بوتا منی گوما۔ تو لشکر ہمیدا چکرگا ہر جاگہ اشان ایدگرانی سرا حملہ کو، اشانی قبیلے سرا حملہ نہ کت۔ اے جنین سمجھت کہ منی ہما آپے دیگے وجہ چی، یعنی منی گوما نرمی کنگ بوگا انت۔ تو بہرحال اے جنینا پدا ہمینچو اوصاف بیان کو، وتی پوریں قبیلہ را اسلام توکا آرائینت۔ وت بھی مسلمان بو، پوری قبیلہ مسلمان بو۔ تو واجہ دستا اے معجزہ جنین آدم چم وت دیست۔ تو اشیا چی آئی آرا اسلام محبت و نبی محبت بوت۔ چارتی پوری لشکر آپ منی ہمی دو مشک آپا پوری لشکر مطلب اشیں کہ آپ پورا بوت تو منی آپ توکا ہچ کمی نہ بوت۔ تو بہرحال اے نبی معجزہ انت۔ تو یاد بدارت کہ معجزہ، جو معجزہ بنتے، معجزہ توکا مختلفیں چیز بنت، جیسے کہ غیب خبر، واجہ رندا انچیں پیشگوئی کتا، انچیں گپ جتا، ہما گپ جو واجہ زندہ، واجہ حیاتی پورا بوتگاں یا واجہ چی بعد ہما گپ پورا بوتگاں، اے درو غیب خبر انت۔ تو غیب خبر نبی چی دیم کس دات نہ کنت۔ اللہ غیب جو اخبار وتی نبی را داتگ اتنت، اشی عام مردم کت نہ کنت۔ نبی عالم الغیبی نہ بوتا، لیکن ہمینچو جو ضرورت بوتا، ہمینچو جو واجہ را حاجت بوتا، ضرورت بوتا، اللہ زانتا انچو گپ منا ضرور وتی نبی را حال دیگی، آ گپ درو حال داتگ انت۔ اور آ گپ واجہ وتی مطلب زبان مبارک چہ کشتگاں، پدا ہما وڑ بوتا۔ تو ای یک بلائیں معجزہ، ایشی یک لمبائیں داستان کہ واجہ کجام کجام گپ ایشی توکا، یعنی واجہ پیشن گوئی تا قیامت تک است۔ تو یعنی ای نبی چی سوا کسی کار نہ انت۔ شیخ رشید چو پیشن گوئی کن، بلے ہر پیشن گوئی ایشی مطلب ایشی کہ غلط ہو بیت۔ چوشیں پیشن گوئی نہیں کہ شیخ رشید گوشت تو غلط مہ بیت۔ یک پیشن گوئی ہما کہ محمد عربی گوشی، ذرہ بر انگو آنگو نہ بیت۔ تو مطلب ایشی کہ نبی را اللہ نیمگا چی، یعنی ہما اخبار ملنا، ہما گپ ملنا۔ دگہ یک معجزہ ہما کہ آرا مطلب ایشی حسی معجزات گوشن۔ آئی توکا جیسے کہ انو مشک آپ، برکت کو مشک آپ، اور دگہ ورگ چیزاں برکت کت۔ و بعض معجزات استا معنوی معجزات۔ اور نبی پدا مستریں معجزہ قرآن انت۔ قرآن نبی کریم صلی اللہ علیہ وسلم مستریں معجزہ انت۔ یقین بکاں، انو 6 سال گونڈو یہ فوٹو اتکگا اولی بر نہیں، کئیوں بار، بلے یہ چکرا بھی ملائیشیا چی 6 سال گونڈو حفظ قرآن مکمل کتا۔ حفظ قرآن الف لام تا والناس یک گونڈو یاد بکاں، ای معجزہ ہی نہیں چی؟ ای نبی معجزہ نہیں گڑا دگہ چی انت؟ یقین بکاں، قرآن اللہ رسول ہما معجزہ انت کہ قیامت تک ایشیارا ہر کسا مقابلہ کتا ذلیل بوتا۔ انو حالیہ رضوان وسیم، وسیم نامین یا جو، یعنی ایشیا وقتی کہ قرآن سرا اعتراض کو آئیں، ہندو بنتا۔ انو یک روچ انٹرویو دیگا کہ منا ادا عزت نیست، منی دل گوشی خودکشی بکن۔ میں دعائیں اللہ ترا ہدایت بدا، اگر ہدایتی نصیب نہیں، خودکشی تئی واسطہ بالکل ضروری ہے۔ تو وقتی کہ قرآن خلاف، نبی خلاف بکواس کتا، ای وڑی مردم واسطہ زندگ بوگ چونائی یک وبالی۔ انچو گندے کہ مکس جنوت کہ مکس کن کشی، چیئے واسطہ کہ انسان زندگ ببنت۔ مکس شتریں انسان، انسان شتریں۔ تو انسانانی زندگ کنگے واسطہ مچھر مار مکس کشوک مکس کن کشیت، تاکہ انسان نقصان مبی، بلی مکس میں مرنت۔ ہمیں وڑا اگر لکاں مردم محمد عربی صلی اللہ علیہ وسلم گستاخیں، بسمجھ کہ ہما مکس کہ اشانی مرگ بہتر چہ زندگی ءَ۔ اے زندگی حقدار نہیں انت ہما مردم کہ محمد شان ءَ گستاخی کن، چاہے آ مسلمان یا غیر مسلمی۔ چیا کہ محمد صلی اللہ علیہ وسلم ہما مقام ءَ کہ اودا، یعنی تئی پیمیں انسانی، بلکہ کوئی بھی انسانی، کسی بھی باشد، بعد از خدا بزرگ توئی، قصہ مختصر۔ بہرحال، اے جو مخلوقات مرچاں یعنی کہ مزنیں ہٹ درمی گوما نبی کریم صلی اللہ علیہ وسلم شان ءَ گستاخی کناں، ہمے سمجھاں کہ ما پدا توبہ کناں، ما کلمہ واناں، توبہ کناں، قصہ ختم، بلے ما بزاں یک ضربے جناں تاکہ دگہ ہمت بکناں۔ واللہ کہ اے سلسلہ انشاءاللہ بند بیت۔ توبہ تو بکن، شر تئی توبہ قبول ببات و ترا قیامت تا فائدہ بدیات، بلے انشاءاللہ دنیا توکا اے سلسلہ انشاءاللہ روک تھام بیت۔ چیا کہ محمد رسول اللہ گستاخی اجازت دیگ نہ بیت۔ سمجھتے نا؟ انسان مطلب اشیں کہ پر ریا ہرچی کت نہ کنت۔ ریاکاری توکا ہرچ کار بوت نہ کنت کہ کب تک ریاکاری کنے، کب تک تو مردمانی مطلب اشیں کہ مردمانی برداشت کنے۔ آ انسانی نہیں کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم خلاف بکواس کن۔ آ انسانی، آرا انسانی مسمجھو۔ آ انسانی نہیں، آ بلکہ حیوان چی گنتریں، آ خنزیر چی گنتریں، لدی چی گنتریں۔ اچھے بلائی کہ محمد عربی خلاف آ زبان درازی کن۔ تو بہرحال منی عزیزان محترم، نبی کریم صلی اللہ علیہ وسلم معجزاتانی توکا ما مروچی لوٹگا ہوں کہ عرض بکیں شمے دیما۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقتی کہ خیبر فتح کنگا شتگت، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیر محاصرہ کتگا، خیبر فتح نبوگا۔ تو صحابہ کرام فرمائنت، حضرت سہل بن سعدی راوی حدیث ہے، فرمانی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، لأعطين الراية غدا رجلا، باندا ما اسلام جنڈا انچیں مردمی ءَ را دئیں، يفتح على يديه، کہ خیبر ہمائی دستا فتح بیت۔ يحب الله ورسوله، اللہ را دوست داری اور اللہ رسول را دوست داری، ويحبه الله ورسوله، اللہ و اللہ رسول بھی آئی را دوست دارنت۔ درسیں صحابہ انتظاراتاں باندات روچ بے کہ واجہ باریں کیرا جنڈا داں۔ اے کمالات کہ توکا موجوداں، ہر یکے وتی انتظار آیت، ہر یکے وتی ذہنا بنائینتگا کہ باریں کے بوتکاں، یگو کے بوتکاں، بلے کس نزان کے بیت۔ صبح کہ بوت، اللہ رسول فرمائیں، أين علي ابن أبي طالب؟ علی ابن ابی طالب کجنت؟ مردماں گو، واجہ علی ابن طالب ءَ را آشوب چشماں گپتا، واجہ مریض انت۔ علی ءِ چم سہر سہر، علی ءِ چم دور انت۔ علی ءَ را چم دور ءِ بیماری انت۔ فرمائیتی، بیارے علی ءَ۔ فأرسلوا إليه فأتوني به۔ فلما جاء بصق في عينيه ودعا له فبرأ حتى كان لم يكن به وجع فأعطاه الراية۔ علی آرگ بوت کہ علی ءِ چم نہ بوگا انت۔ حضرت علی ءِ چمانا اللہ ءِ رسول ءَ وتی لعاب مبارک مان کو، لبز مبارک مان کت۔ صحابہ کرام فرمائنا، كأن لم يكن به وجع، انچو چم وش بوتاں تو گوشے زانا کدی بھی چمانا بیماری نہ گپتا، کدی بھی اے چم یعنی چمدور شکار نہ بوتگاں۔ ہما سکنانی توکا، ہما لحظانی توکا اللہ پاک علی چمانا شفا دا۔ فأعطاه الراية، پدا علی را جھنڈا دا کہ برو خیبرا فتح کن۔ تو حضرت علی شو خیبر فتح کنگا۔ اور حضرت علی و پدا راہب جو جنگ بوت، انشاءاللہ الگ موضوعی۔ تو حضرت علی و ہما راہب بلائیں ٹھریت، بلائیں جنگجویت یہودیانی، اے بلائیں باڈی والائیت۔ آئی ءَ شعر جت و حضرت علی شعر جت، دوئیں مڑتا۔ حضرت علی شعر توکا چہ دو نیم کت و نیم اے کپ کپ، نیم آ کپ۔ بلائیں زرئی گورا آتی۔ حضرت علی خیبر دروازگار گوں دستے گوما، یعنی کہ گوت کو تی ڈال بنائیت۔ اے وڑیں گڑا شجاعت۔ اے وڑیں جوان مردے۔ تو خیبر فتح کنگ بوت، تو خیبر ءَ را اللہ علی دستا فتح کت۔ تو منی عزیزاں، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ یعنی کہ ہما لفظ مبارک ءِ معجزہ صرف بچار۔ اللہ ءِ رسول ءِ لفظ ءِ توکا کجام کمال۔ واجہ ءِ لفظانی توکا، لعاب مبارکانی توکا، صحابہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ توک مبارک بنا کپگا نیشتگ۔ ہما محبت، یعنی وقتی کہ ہما یک مشرکی رندا خیر مسلمان بو، شت و گپی جا، گوشی کہ ای وڑی محبت گڑا بادشاہانی کرا من ندیستا کہ آئی چاہنے والا، آئی وزیر و آئی غلام و آئی مطلب اشیں کہ ماتحت آئی را چو عزت بدیاں کہ ای عزت من دیستا کہ محمد را صحابان داتا۔ تو صحاباں کہ محمد ءَ را محبت داتگ ات، گڑا کامیاب بوتن دنیا ءِ توکا۔ یک یک سنت ءِ سرا عمل کت، یک یک کسانیں سنت ءَ را وتی زندگی ءِ مشعل راہ بنائینت۔ کسانیں کسانیں سنتانی سرا نا آہاں عمل کت، گڑا اللہ آنا دنیا ءِ توکا یعنی کہ کجا تا کجا سر کت، عروج اللہ پاک ءَ برت و سر کت۔ ما کہ نبی سنتاں جان بوجھ کر، سمجھتے نا، پامال کنا، مرچی مئے حال چی انت؟ مرچی ما کجام حال ءَ سر؟ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارک قرآن ہو کر۔ جب تک گندے محمد ءِ گوما، محمد ءِ آورتگیں قرآن ءِ گوما، محمد ءِ دریں حدیثانی گوما منا و ترا محبت نبی، واللہ کہ من تو کدی بھی کامیاب نہ بی۔ جب تک کہ فجر ءِ نماز منی وتی جمعہ ءِ پیما رش مبی، خدا ءِ قسم من تو کامیاب بوت نہ کناں۔ آ روچ کدی کیت کہ فجر ءِ نماز ءَ ہر نمازی نماز ءَ روت۔ آ روچ کدی کیت کہ ہر لوگ ءِ نوجوان و گونڈو، 7 سال ءِ گونڈو، 8 سال ءِ گونڈو گوں وتی کماشاں وتی فجر ءِ نماز ءَ زندگ کن، گڑا ہما روچ ءَ تو بسمجھ کہ اللہ ترا چی خوشیں، اللہ ءِ ماحول ءَ چی خوشیں، مسلمان ءَ چی خوشیں، اے مومن ءَ چی خوشیں، ورنہ انو حالت اشیں، فجر ءِ نماز ءَ ہر ہر مسجد مرثیہ خوان انت۔ مسجدیں مرثیہ خواں ہے کہ نمازی نہ رہے، یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ مروچی حال ہمیشیں۔ آ روچ کدی کیت؟ آ روچ باند اتکاں اگر من تو ارادہ بکن۔ آ روچ باند اتکاں اگر تو شپا محلہ بوپسے، وتی موبائل ءَ الارم ءِ سرا بکنے، وتی عزم بالجزم بکنے، تہیا بکنے، وتی دل ءِ توکا مکمل پختہ ارادہ بکنے کہ منارا فجر ءِ نماز ءَ روگی، خدا ءِ قسم کہ باند ءِ روچ اتکنت۔ لیکن مارا اے ارادہ ہی نیست۔ ارادے جن کے پختہ ہو، نظر جن کی خدا پر ہو، طلاطم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے۔ مارا ارادہ جند نیست۔ ارادہ کہ نہیں، وہ ظاہر ہے اللہ کسی محتاج نہیں۔ اللہ کئی محتاج ہے؟ اللہ کسی محتاج نہیں۔ من تو اللہ محتاج ہے۔ اللہ کسی محتاج نہیں۔ تو منی عزیز، آ روچ آرگ مئے گو شمئے دست ءَ، مئے گو شمئے دست ءَ، واللہ مئے گو شمئے دست ءَ۔ لیکن من تو کہ آرگی نہ لوٹاں، ظاہر کہ نیت۔ تو بہرحال عزیزان گرامی، نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی کہ معجزاتانی توکا کئیوں معجزات استاں۔ حضرت عبداللہ ابن عتیق ءَ را وقتی کہ اللہ رسول ءَ را دا، منی دشمن ابو رافع کہ سک منی خلاف ءَ شعر لکھی، منی مخالفت کن، منی گستاخیں، کئے اشرا قتل کن؟ عبداللہ بن عتیق فرمائے، من قتل کی، حالانکہ یہودیانی سردار انت۔ آئی لوگ دپا گاٹ لگتگاں، پریٹ لگتگاں، لیکن بس ہمتی کو، قصہ مختصر، شو آرا کشتی۔ سیڑھیانی ایر کپگا کپیت تو پاد مبارکی زخمی بیت تو یعنی کہ پادی پرشیت۔ یعنی کجام حساب آئی وتارا آورت و اللہ رسول تک سر کت۔ بڑی مصیبت یہ گما پاد پرشتا وتارا پہ زور سر کت۔ سبحان اللہ، اللہ رسول فرمائے، ابسط رجلک، وتی پادا شہار۔ فبسطت رجلی فمسحها، من وتی پادا را کہ شہارت، اللہ رسول وتی دست مبارک منی پادے سرا لگاشت۔ فکأنما لم اشتکها قط، تو گوشے زانا کدی بھی منی پادارا ہچ مسئلہ نہ بوتگ و ہچ پیما اشرا تکلیف نہ بوتا، ہما وڑا یکیں لگاشگ و پاد مبارک ہما وڑ بوت۔ اے اللہ ءِ رسول ءِ معجزہ انت۔ مرچی بلائیں بلائیں ڈاکٹر اڑچار حیران بئیں گپا، چونیا بس ترا چکار گو چونیا دست مبارک کے ای؟ اللہ ءِ رسول ءِ دست مبارک انت۔ دمانا دست مشگ ءَ گوما آئی پاد برابر بوت۔ تو اے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ یک بلائیں معجزہ ای۔ صحابی فرمائنیت، حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ، منا گھوڑا یستا سکیں سست رفتار یت، ہچ نہ شت، ٹک ٹک ءَ چہ دیم۔ یک شپی اچانک یک بلائیں آوازی بوت، انو گندے چیزی روچ ساری دا بم بلاسٹ بو، ہمیں پیما یک کوکاری بوت۔ تو کوکار کہ بوت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ہمدا ابو طلحہ گھوڑا دارک بغیر زینہ انچو یعنی کہ آئی ءَ سوار بوت، واجہ وتی زہمار کوپگا شو برے چونی آواز۔ واجہ کہ واپس اتک، فرمائنتی، "وجدناه بحرا او انه لبحر۔" ای گھوڑا انچو تیز بوتا، پورا سمندر ات، چو پورا دریا وڑا ات۔ ابو طلحہ فرمائنی، آئی چی بعد ای گھوڑا مرینگ نہ بوت۔ واجہ کہ آئی سرا نشت، ای گھوڑا، ہمیں سستیں گھوڑا کہ نشت، بالکل پدا مرینگ نبو، دارگ نبو۔ ہمیں پیم اشی توکا یک بلائیں یعنی کہ تمردی ات۔ اور کان فرسا لابی طلحہ یبطأ فیما سبق، ساریا بالکل اشی رواج نیست۔ لیکن آئی ءَ چی بعد اے گھوڑا نو کے داشت کن، کے مرینت کن؟ انچو یعنی کہ آئی ءِ چال، آئی ءِ رواج، آئی ہما پیم یعنی ڈال ڈول ہما پیم بنت۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ یک معجزہ ای۔ حضرت جابر بن عبداللہ فرمائنیت، نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی مسجد ءَ یک کنٹی ءَ را تکہ دات و ہر وقت واجہ واز فرمائنت۔ صحاباں گو، یا رسول اللہ، ما ارادہ کتا تئی واسطہ یک ممبری جوڑ کناں، تو مائی سرا منند، یعنی ما سرجا ایر کناں، تو تکہ بدے، وتی بیان بکن، چیا کہ کنٹا چی ما لوٹاں کہ ممبری بی بی۔ واجہ فرمائے، شمے دل کہ گوشی بکنت، شمے دل مانے بکنت، اگر شمے دل آئنت۔ صحابہ فرمائنا کہ ما یعنی کہ ممبرے بنائینگ واسطہ یعنی کہ کار چالو کت، ممبر تیار بوت۔ جمعہ روچ بو، واجہ اتک، ممبر سرا جلوہ افروز بوت، ممبر سرا نشت۔ کان المسجد مسقوفا علی جذوع من نخل۔ فكان النبي صلى الله عليه وسلم إذا خطب يقوم إلى جذع منها، فلما صنع له المنبر وكان عليه فسمعنا لذلك الجذع صوتا كصوت العشار۔ فرمائنی کہ اللہ رسول وتی ہما کنٹارا تکہ دات و واز فرمائنت۔ ممبر کہ تیار بو، واجہ ممبر سرا کہ واز کو، ما درساں اشکو کہ ہما کنٹا گریت انچو کہ یک اشتری بگریت۔ کنٹا آواز کو، چو ہما اشتر کہ دردانی سرا بی بیت، چونی آوازی کن، انچی عجیبی شی آوازی کو۔ باقاعدہ واجہ کنٹارا تسلی دات کہ تو زانا نہ لوٹے کہ تو جنت ءَ بہ بئے، ترا جنت ءِ سعادت حاصل بہ بی۔ نو کنٹا ہمے تسلی ءَ چی خاموش بوت۔ واجہ جدائی کنٹا برداشت نہ کت کہ تو منا چی جدا بوگا ئے۔ اے معمولی جدائی ات، یعنی آ کنٹ و ادا ممبر بچلانی سرا فاصلہ ات۔ اللہ رسول ءَ وقتی کہ داغ جدائی دات و وفات بو، گڑا صحابانی چی حال بوتا؟ اندازہ بجن صحابانی سر گڑا چی گوست۔ لیکن مئے کرا انچیں عاشق رسول است، اے روچا گلا چی ناچو کنا گنگرو بند۔ چا کدو کنٹ یا نہ بن ظالم، ہما کنٹ عاشق رسولی بلے ای نہیں۔ واللہ خدا قسم، کنٹ عاشق رسولی بلے ای ظالم نہ۔ ہاں، عاشق رسولی بلے صرف زبانی، ورنہ دل ترکی مردمے کہ واجہ اے روچا وفات بوتگ و تو ناچو کنے و تو روڈاں یلہ، دل ترکی قسم ہے۔ واللہ خدا قسم دل ترکیت۔ تو واجہ باقاعدہ حتی جاء النبی صلی اللہ علیہ وسلم فوضع یدہ علیہا فسکنت۔ واجہ باقاعدہ کنٹارا تسلی دا، تب جا کر کنٹ خاموش بوت۔ واجہ آخرت یارا بشارت داتن، تب جا کر خاموش بوت۔ ورنہ واجہ جدائی چو آسان انت۔ جدائی غم نشینوں کی بڑی سنگین ہوتی ہے، تڑپ اے دل تڑپ کر ہی تجھے تسکین ہوتی ہے۔ آسان نہیں جدائی، نہ کہ محمد عربی جدائی، سکیں گرانی جدائی۔ آج تک یقین کاں مردم ترانگا کپی جدائی ہے، واللہ کہ، واللہ کہ دل ترکیت۔ نو اے چیزارا انچو جشن میلاد توکا گار کتا کہ اے روچا کسی وہم و گمان نہیں کہ ما وفات نبی سر گپ بجنا۔ اے روچ ناچے روچ نہیں، اے روچ ڈہلے روچ نہیں، اے روچ جنین آدمانی ناچے روچ نہیں، نہ مردین آدمانی۔ اے روچ مطلب اشیں کہ اللہ رسول سجی زندگی یاد کنو و جدائی ہے۔ مطلب اشیں کہ ہما خیال روچے، نہ کہ وتر بجن بپروش، اے بھی نہیں۔ اللہ رسول اشی چی منع کتا، بل نہ کہ گل ببو، خوش ببو، اے چونیں گپے۔ تو بہرحال اللہ پاک وت رحم بکاں، اللہ پاک وت اشانی سرا آسانی بکاں، واللہ دینارا پورا چی بنائیں تا منی وتی دیم آئیں۔ تو بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم چچو معجزات انت، ہمینچو معجزات انت کہ آنی حد نیست منی واجہ، واللہ ہمینچو معجزات انت۔ خندق روچ انت، نبی کریم صلی اللہ علیہ وسلم گو صحابہ خندق کدائی توکا مشغول گو وت واجہ کارا بنفس نفیس ایتی پیغمبر انت۔ پورا واجہ ریش مبارک درو آقا پران، چیا کہ واجہ وت کارائیں گو دنزے توکا۔ انسان کہ دنزے توکا کار کن، ظاہریں دنزا میم بیت۔ تو ورگ بھی نیست، گژنگی انت، یعنی ہمینچو صبر کہ واجہ وتی شکم مبارک ء اے روچا دو سنگ بستگ ات۔ اے حالت ات۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرمانی، منی دلا سک درد کت۔ من شو لوگا وتی جست کو جنینا گو، یک سائی آرتس، مطلب اش کہ سے سیر و نیم۔ من چارے منی لوگے دپا شنکو کی یلائیں، اے کدی کارا کیت، اگر مرچی کارا نیت۔ گڑا من و لوگی ء مشورہ کت، پسارا من کشت، اور منی لوگی ء منا گو، بلے واجہ را بگو، شما صرف ہمینچو مردم بیائے کہ ورگ اینچو کن۔ من شو واجہ را ہمیں وڑ گوشت، واجہ یک گونڈے شنکی سے سیر و نیم آرتا، ہمیں ورگ من تی واسطہ جوڑ کتگا، ہمیں ورگان من تی واسطہ بنائینتا۔ تقریباً ہزارا چی برز مردم اتاں، کارا اتاں ہمیدا۔ واجہ اعلان کت۔ چی حضرت جابر فرمانی، من حیران بوتوں۔ اعلان کو، یا اہل الخندق، او خندق والاہاں، او منی صحابیاں، او کار والاہاں، او خندق والاہاں، ان جابرا قد صنع بكم سورا، جابر شمے واسطہ ورگ انتظام کتا۔ فحیا ہلا بکم، شابا دہ دہ کنے، وتارا فارغ کنے، وتارا تیار کنے کہ رونے، جابر ورگ تیار کتا، جابری نیمگا چہ مئے دعوت انت۔ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا تنزلن برمتکم، وتی بلے لویا ایر مکنے تک کہ من نیائیں۔ لوئی بلی کتندان سرائیں، ولا تخبزن عجینتکم حتی اجی، وتی آرتا یا بری تر مکنے تک کہ من بیائیں۔ من دہ دہ یا شتوں وتی لوگی را گو بیا کہ واجہ پوری لشکر دعوت داتا۔ سجائینانا درو پیدا کنت۔ گوشتی، بلے تو چو گوشت کہ ورگ اینچکا؟ گوشی، من گو ورگانی حال منتا۔ گوشی، گڑا واجہ بزانت، واجہ اللہ بزانت۔ اما وتی کارا وت شتر زانم، بس تو کہ گوشتا گڑا ہچ گم مکن۔ اللہ رسول، اللہ وتی کارا وت بہتر زانم۔ تو بہرحال واجہ اتک، واجہ اتک، صحابہ درو گون انت، درو ہر کسارا کویا جاگہ ملے نندان کتاں درو گون انت۔ واجہ کہ ات، فبصق منها وبارک، ہمے ورگانی توکا واجہ تک مبارک وتی لعاب مبارک مان کت، برکت دعا کت۔ ثم عمد الى برمتنا فبصق منها وبارك، ثم قال دي خابزة فلتخبز۔ گوشتی نو درسیں میں مطلب شے آرتے توکا بھی وتی لبز مبارک مان کتا، نو فرمائیتی توار کنے دگہ جنین آدم بلی کام پچنت گو۔ آئی لوگی حیران بو کہ ما وت بس پر آرتے پچگا، بلے واجہ کی گوشگا توار کتا۔ گوشی ادا پچگ، ادا نانانی برگ و دیگ، ادا نارشت کشگ، حضرت جابر فرمانی، اللہ قسم ہے کہ نہ مئے لوئی توکے نارش کم بوتا، نہ کہ مئے پرزونگے نان کم بوتا۔ پوری لشکر وارت، پوری لشکر وا، فاقسم باللہ لا اکلوا حتی ترکوا، درساں وا ورگ پش کپتاں، وانحرفوا، درو واپس شتاں۔ مئے لوئی ہما وڑا، مئے پرزونگ ہما وڑا، مئے ورگانی توکا ما کمی نہ دیست۔ اے تئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انت۔ اے تئی بابرکتیں واجہ انت۔ جنگ توکا آپ نیستا، واجہ دست مبارک آپ توکا مان کو، اے دستاں چے پورا توک شیزانا نل چالو انت۔ پوریں درپ پر بوتن چہ آپا، پوریں درپانا مردمان پر کو، واجہ دست مبارک برکتا۔ تو عزیزان گرامی، ای وڑیں نبی کہ ای وڑیں معجزاتانی مالک انت، تو بہرحال ای وڑیں نبی ء عزت کنگی انت۔ و اگر یک بدبخت ای وڑیں نبی گستاخی کاں، ای بسمجھ اول و آخر، آئندہ اگر کسی ء کت، یقین بکاں من کم گوشیں باز بسمجھ، آئندہ کسی ء کت، گڑا عوام بزاں تو عوام فیصلہ۔ حکومت ذمہ داری انت کہ ہر ہر کالج، ہر ہر یونیورسٹی، ہر جاگہ ای وتی نیمگا چی قانون را بداں، حکم را بداں کہ خدا را وتا چی بکپے، وتا پاد کائے۔ حکومت وتی ذمہ داری قبل از وقت ادا بکاں۔ آئندہ کسی نبی شان گستاخی کو گڑا پدا وتی ذمہ دار وت انت۔ ہر کا پاد کے نششتگی نبی شان گستاخی، ترا کلام ربانی نہ جنت کہ ترا کلام ربانی جنت تو آئندہ چو بکن۔ تو بچار گوں تو بکن۔ تو زانچی وتی ہمپاد امریشی ء گوما کنگ ء، اللہ رسول خلاف بکواس کنے۔ تو بہرحال دعا کنت کہ اللہ پاک جب تک مارا شمارا زندگ کن، اسلام سر زندگی عطا بکنت۔ دعا بکنے مدارس اللہ پاک آباد بکنت۔ و دعا بکنے مئے بھائی عبداللطیف جان، عبید جان، اللہ شاہ آباد کامیاب بکنت۔ بھائی مولا بخش، طارق پنجگوری، مختیار احمد، ابن عباس، شیخ اسحاق، اللہ درساں آباد کامیاب بکن۔ دعا کنت بھائی شوکت نامی مریض، اللہ شفا نصیب بکن۔ مئے مخیر حضراتانی واسطہ دعا کن، اللہ را دن دگنی رات چونی ترقی نصیب بکن۔ اللہ آہنا جنت الفردوس اعلیٰ مقام نصیب بکن۔ اور دعا کن یک لوگ والے پریشان ہے، آئی پریشانی دور ہے۔ اور ہمیں پیما یک وامداری بزگ سکار یک پساری تا اللہ آئی وام ادا بفرمانی۔ دگہ بعضی مریضاں دعائے درخواست کتا، دعا کنے درسانی مشکل اللہ دور بکن۔ وما علینا الا البلاغ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔